مندی ءَ بچاریں تو آئی ءِ پشتا ورناہانی جوانیں ہیلکاری ءُ وانگ ءُ زانگ ءُ جوانیں راہانی دیما رہادگ کنگی۔ تو ما اے چارگی کہ بلوچستان ءِ ورناہانی کجا نیمگا رہادگ ءَ ءُ آہانی اڈ ءُ جنجال چیاں، پرچہ کہ بلوچستان ءِ دیمروئی ءَ یا بلوچ ءِ دیمروئی ءَ بلوچ ءِ ورناہانی مزنیں کردے بی۔ پرچہ کہ آؤکیں تئی پدریچ ءُ عاقبت ءَ اگاں جوان باں، آہانی کردار جوان باں، آش جوانیں کارے نیمگا ہمگرنچ ءُ ہوار باں، تو لازم آہانی آسر، آہانی پائدگ لس مھلوکاں رسی، قوما رسی، چاگردا رسی ءُ صوبہ رسی۔ تو اے بابت ءَ سے مہمان لوٹائینتا کہ آ ہم ورناہانی حوالہ کار ہم کنگا انت ءُ ورناہاں سرپدا ءُ بلوچستان ءِ حالات ءُ جاوراں ہم سرپدا۔ مئے اولی مہمان ڈاکٹر طارق سخی۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگشا۔ مہربانی واجہ۔ خیر وشے۔ ڈاکٹر صاحب وت نبشتہ کارے، افسانہ نگارے، شاعرے، ءُ وت ہم ورناہانی معاملات ءَ سرپد ءُ زانتداری۔ ما ڈاکٹر ہم گیشیں جست پرس کنیں۔ شرپدار، مئے دگہ مہمانے چیئرمین بالاچ قادر۔ وش اتکے مراگشا۔ وشنام بات ئے ڈاکٹر صاحب، باز مہربانی۔ بالاچ قادر چیئرمین، نوک گچین بوتگیں چیئرمین بی ایس او ءِ، ءُ ما ڈاکٹر بالاچ قادر مبارکبادی ہوں دیم۔ شرپدار، مئے دگہ مہمانے شے مرید رشید۔ وش اتکے مراگشا۔ وشنام بات۔ شے مرید رشید صوبائی جنرل سیکرٹری ایں بی ایس او پجار ءِ۔ ءُ وت ہم تنظیم ءِ تہا ہوار آں تو یوتھاں یا ورناہاں نزیک ءَ گندگ آں، وت ہم ورناہاں۔ من ءُ ڈاکٹر طارق صاحب کماش ایں، بلے اے ورناہاں تو اے گیشتر ورناہانی معاملاتاں سرپد باں۔ ڈاکٹر، بندات ءَ من تئی نیمگا رواں کہ ورناہانی ارزش، ورناہانی طاقت ءُ آہانی اہمیت ءِ بابت ءَ مئے شرپداروکیں اشکنوکاں سرپدی بدے۔ جی۔ منتوار واجہ۔ اچھا، انچو ما گوشاں کہ ورنا یک راج ءُ قومی ءِ جی۔ باندات ءَ۔ باندات ءِ مئے گوشگ ءِ مطلب ہمیش ایں کہ یک مردمے وتی وھد ءَ جنت ءُ روت ءُ نوکیں مردم دیم ءَ آیان باں۔ جی۔ ہمے وڑا زیکیں ورنا من ءُ تو بوتگاں۔ ہو۔ مرچیگیں ورنا مئے ایش ہمے کرا نشتگاں۔ جی۔ تو ہمے ورنا کہ استاں دیمترا راج ءُ قوم ءِ کہ ہر اڑ ءُ جنجالے استیں۔ جی۔ بچہ راج ءُ قوم بازیں اڑ ءُ جنجالانی توکا استاں۔ جی۔ تو ایشاناں چہ اڑ ءُ جنجالانی توکا در کنگ ءِ واسطہ ورناہانی یک بلائیں کردے۔ جی۔ نہ کہ ایوکا بچا ادب ءُ لبزانک بہ بی، ہاں۔ سیاست بہ بی، یا چاگرد ءِ توکا ایندگہ بازیں ہرابی بہ باں۔ تو ایشانی گیش ءُ گیوار کنگ ءِ واسطہ اے گپ اژدری انت کہ ہما ورنا مئے دیما بیاہنت کہ آہانی توکا اے اڑ ءُ جنجالاناں گیش ءُ گیوار کنگ ءِ آٹی مان ایں۔ جی۔ تو ہمے واسطہ ما بچاراں کہ ورنا ما کجام آناں گوشاں۔ جی۔ اولی گپ اش ایں کہ دنیا ءِ توکا ڈبلیو ایچ او ءِ ردا ورنا ہما مردم گوشگ باں کہ آ 15 سال ءَ بگر تا 24 سال ءِ عمر ءَ۔ جی۔ ہاں۔ او آ 50 درسد آں۔ ہاں۔ او پاکستان ءِ توکا ما بچاراں کہ پاکستان ءَ وتی ورناہاناں 14 سال ءَ بگر تا، 14 نہ بلکہ 15 سال ءَ بگر چہ 29 سال ءِ عمر ءَ۔ جی۔ آ بھی آ ہوں 66 درسد آں۔ جی۔ اے وھداں پاکستان ءِ توکا۔ بلے ما بچاراں کہ مئے ورناہانی جند جی۔ بازیں اڑ ءُ جنجالاں گوں دوچاراں۔ جی۔ پرچا کہ ہما مردم کار کت کناں ہاں۔ کہ آ یک شریں چاگردے ءِ توکا بہ باں۔ جی۔ آہانا یک شریں چاگردے بہ رسی۔ جی۔ بلے تو زانے کہ یک مردمے وت کہ گوں یک اڑ ءُ جنجالے ءَ دوچاریں، آ دومی ءِ واسطہ چے کت کن؟ جی۔ اولی گپ اش انت کہ مئے ورنا وتی جندا وتارا وت آ ورنانی کار نہ انت، بلکیں آ ہما وہدے گورنمنٹ بہ بی، سرکار بہ بی، آ ہما ورنانا چہ بے روزگاری ءَ برکینی۔ ہاں۔ آنا چہ دگہ بازیں نشہ ءُ دگہ بازیں دندا کندا کہ استاں، اے چیزانی توکا چہ برکینی۔ ما بچاراں کہ مئے چاگردے توکا مرچی بازا باندا نشہ کجام حدا شنگ بوتگ۔ ہر ورنائی ءَ را تو بچار کہ آ یک نہ یک وڑیں نشہ ای ضرور کن۔ جی۔ اے نوں مئے ہما چاگرد ءِ فرض ایں، ہما مردمانی، ہما وہد ءِ سرکار ءِ کہ آ اے چیزاں بچاری تو ہما ورناہاں ڈنا در بکن تاکہ ہمے ورنا باندا روچ قوم ءِ واسطہ یک شتریں کارے کت بکناں۔ مثلاً انچو من کہ گو ادب ءُ لبزانک ایں، شاعری ایں، سیاست ایں، ہاں۔ دگہ بازیں کلچرل پروگرام وغیرہ کہ استاں، اے پرچہ ورنا یک انچیں چیزے کہ ورنا اے چیزا جلدی ہیل کت کن۔ جی۔ ءُ ورنا مردماناں جلدی سرپد کت کن۔ باز جوان۔ جو کہ عام مردمے آ چی۔ جی شرپدار، ڈاکٹر طارق سخی ورناہانی ارزشت ءُ آہانی کچ ءُ کساس ءُ آہانی عمر ءِ حوالہ ہم گپا کہ یا ملکی سطح ءَ آہانی اہمیت ءُ ارزشت تو است انت، تو لازم اچھا، ورناہانی واسطہ چاگرد ماحول جوڑ کنگ یا آہانی دیمروی دیگ، علم و زانگ نیمگا یا جوانیں کارانی نیمگا تو استیں ذمہ داری و ریاست بی، ریاست ہمراہی یا سرکاری رہشونانی بوتکا، سیاسی رہشونانی بوتکا کہ آ ادارہ ہم جوڑ کتو کناں و پدا اسکول و کالج و یونیورسٹیانی بی کہ آ پہ ورناہانی واسطہ جوانیں ماحول کناں کہ علم و ہیلکاری گرگ ءِ ہمراہی ءَ آہانی واسطہ جوانیں ماحولے پیدا کناں۔ تو ای حوالہ اگاں بچارے ورناہانی دیمروی واسطہ مزنیں کارستی کردار پیلو کتو کناں، شن توکا باز حوالہ بوتو کناں۔ جی، چیئرمین بالاچ قادر، تو چے سرپد بے کہ ورناہانی حوالہ چچو ارزشت داراں ورنا؟ تو پرچہ کہ بی ایس او ءِ توکا گوار ءَ گوں ورناہاں گوں نزیک ءَ گندے و خاص کر بلوچستان ءِ ورناہانی ایجوکیشن ءِ حاصل کنگ و ہمراہی ءَ آنی مستریں جیڑہ و اڑ و جنجال چیاں؟ تو اے بابت ءَ مئے شرپداراں سرپد بدے۔ منتوار، سر، درستاں ساری من سرپد باں کہ یک راجے ءِ ورنا کہ استاں، جی۔ آ یک راجے ءِ زوال ءِ سوب ہم جوڑ بیت کت کناں، ہاں۔ آئی ءِ عروج ءِ سوب ہم بیت کت، جی۔ کناں۔ ما ہسٹری ءَ بچاریں، تاریخ ءَ کہ وہدے وانیں تو، ہاں۔ ہر جاگہ کہ یک شری اتکا، ہاں۔ تہ بدلی اتکا، نوکی اتکا، وشحالی اتکا، آ بھی ہما راج ءِ ہما زمین و قوم کہ استیں ورنایانی بدولت ءَ چہ۔ جی، جی۔ دومی نیمگ ءَ ہم بچاریں کہ اگاں یک قوم ءِ واسطہ یک زوالے اتکا، تباہی اتکا، ہاں۔ تو آ ہم ہمے ورنایانی واسطہ اتکا کہ ہمے قوم ءِ مستریں کہ بہر کہ ورنا بیتگاں، ہاں۔ آہانی ہاموشی، آہانی بے حسی، آہانی کہ استیں کنٹریبیوشن نہ بیگ ءِ وجہ چہ بیتا۔ تو من سرپد باں، نوجوان یا کہ ورنا یک قوم ءِ توکا، یک راجے ءِ توکا ہما طبقہ ءِ کہ آئی ءِ توکا بچار یک جذبہ ئے استیں کار کنگ ءِ۔ ہاں۔ یک قومی احساسے استیں۔ طاقتے استیں۔ یک طاقتے، یک انرجی استیں کہ آئی ءَ را چو پیسرا کہ تو چو کہ گوشت کہ ڈاکٹر صاحب گوشگا ہے کہ 15 سال ءَ بگر تاکہ 22 سال ءَ برو کہ استیں۔ 29 سال ءَ دنکہ برو، آ ورنا گوشگ بی۔ تو ای میان ءَ آئی ءَ انچو کہ عمر ءِ تقاضے، ہمے حساب ءَ آئی ءِ جند ءِ توکا کمٹمنٹ زیادہ ایں۔ وہدے کہ مردم عمر ءِ حساب ءَ دیما گوزی تو آ جند ءَ گوں وتی انچو بندوک بی کہ آ چاگرد ءَ ٹیم دات کت نہ۔ جی۔ من سرپد باں تو ورنایانی کہ ہما کنٹریبیوشن استیں، کجام ہم چاگرد ءَ آ درستاں چہ گیشتریں کنٹریبیوشن ایں، ہاں۔ و باز المی کنٹریبیوشن ایں۔ ہاں۔ اے وہدے تو بلوچ ورنایانی گپ جت تو ڈاکٹر صاحب ءَ یک وشیں گپے گوشتگ۔ ما وتی بلوچ ورنایاں چہ یا کہ مئے سوسائٹی ءَ چہ ورنایاں توقع داریں کہ آ پہ سوسائٹی ءَ چی کنٹریبیوٹ کناں۔ جی۔ بلے ساری ءَ ما اے سوال دیما کہتیں کہ آہانی ہاترا چی کنٹریبیوٹ کنگ بیتا۔ ہاں۔ یا کہ ورنایانی جند ءِ ہاترا چی استیں۔ مرچی بلوچستان ءَ کہ استیں، ما اگاں بچاریں تو اگاں پرائمری اسکول ءَ یک گونڈوے روتیں تو پرائمری اسکول ءَ چہ فارغ بی دیما ہائی اسکول ءَ کہ روتیں تو 20 پرسنٹ ہائی اسکول ءَ روتیں، دگہ 80 پرسنٹ اسکول نہ بیگ ءِ وجہ ءَ، ریسورسز نہ بیگ ءِ وجہ ءَ پشت کپی۔ جی۔ ہمے سبب کالج لیول ءَ کائیں، کالج لیول ءَ اگاں 100 گونڈو پارک بی، 100 ءِ توکا 15 یا کہ 20 گونڈو روتیں، آئی ءَ یونیورسٹی ءَ داخلہ رسی، ایڈمیشن رسی۔ جی۔ آ باقی کہ استاں 80 اسٹوڈنٹ استیں، آ پدا کہ استیں وتی گسا واتر باں، وہدے کہ گسا واتر باں یا نشہ ءِ آماچ باں یا چاگردی سلکاری ءِ آماچ باں یا وتی کہ استیں لاپ ءُ روزگار ءَ گوں انچو بندوک باں کہ آ وتی جند ءَ گوں محدود باں و سوسائٹی ءِ خاطر ءَ کنٹریبیوٹ کت نہ کناں۔ جی۔ تو اے سوال الم ما کنیں کہ ما کہ استیں ہمودا کہ نشتگیں ہما ملک ءَ، آئی ءِ کرا مرچی اگاں جواب تو بلوچستان گورنمنٹ ءِ کرا یوتھ پالیسی چی ایں؟ ہاں۔ پاکستان ءِ توکا دگہ کہ صوبہ استاں، اودا یوتھ پالیسی استیں کہ یوتھ کہ استیں مارا کجام نیمگا برگی ایں، کجام حسابا جنی۔ مئے کرا یوتھ پالیسی بغیر کہ استیں، من گوشاں کہ گونڈو ءَ را کہ اسٹوڈنٹ ءَ را ہما نیڈ بیس اسکالرشپ ءِ وانگ ءِ درمیان ءَ بری رسی، بری نہ رسی۔ ایشی ءَ چہ علاوہ یوتھ ءِ کہ ایجوکیشن، یوتھ ءِ کہ استیں روزگار، یا کہ یوتھ ءِ کہ استیں دیما کہ کہتے ماس گراؤنڈ ءَ پارٹیسپیشن خاطر ءَ مئے تئی کرا پالیسی چی استیں؟ یقیناً نیستیں۔ اور دومی کہ اڑ و جنجال استاں تو مرچی منی ہیالا باز انچیں ایشو آں جی۔ کہ آ ورنا دیمپانی کنگا آں۔ ہاں۔ تو منی ہیالا ما ورنایاں چہ اے توقع دارگ کہ کنٹریبیوٹ بکناں، درستاں چہ ساری ورنا مطلب آسراتی دیگی۔ ذمہ دار آ کہ استیں یک بری ورنا آسراتی بھی باز جوان، ما شمارا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، بحث و تران بوگیں بلوچستان ورنانی حوالہ لازم تو یک نہالے کشے تو آئی ءَ گور و سار کنے، آئی آپ دیے، آئی خیال کنے، مزن بی، نو آ ترا سائگ داں یا کہ ترا میوگ داں۔ تو لازم ہمیں وڑا ورناہانی ہوں ہمیں وڑیں کہ ورناہانی ردوم، ورناہانی الکاری، ورناہانی بابت فکر کنگ، آہاں وانگی آسراتی دیگ، آہانی الکاری کنگ، آہانی رہنمائی کنگ، اے درستیں ذمہ واری ما ہما گو کہ ریاست ءِ، ریاست ءِ ہمراہی ءَ ہما علاقہ ءِ، ہما میتگ ءِ، ہما سروکانی ہستیں کہ آ ورناہانی بابت ءَ فکر کناں، ہمانی حوالہ ہاں ووٹ رسی چہ مردماں چی، تو آ قانون سازی ہم کتو کناں، ورناہانی واسطہ اسکول و وانگ جاہ و اے دگہ ادارہ ہم جوڑ کتو کناں، تو آہانی مستریں ذمہ داری ہم بوت کناں۔ شرفدار ما گیشیں جست کنیں۔ جی شمرد، تو چی سرپد بے؟ تو ہم بی ایس او تنظیم انت، تو کا ہوارے گوں ورنانی گوں گندگا ئے۔ خاص کر بلوچستان ءِ بلوچ ورنانی اڑو جنجال اہمیں نقطہ چی انت؟ جی۔ منتوار سر۔ بحیثیت بلوچ یا بلوچستانی ما اگاں مرچی وتی چاگرد ءَ یا بلوچستان ءَ ما بچاریں، چہ بنیاد ءَ مئے ہما گونڈو، ما چیئرمین بالاچ جان ءِ گپ ءَ سیکنڈ کناں، ہما گونڈو کہ ہائی اسکول ءَ یا پرائمری اسکول ءَ وانگ لوٹی، جی۔ مرچی مئے چاگرد ءَ، خاص کر بلوچستان ءِ کہ ہرچ ڈسٹرکٹ ہستاں، اودا سرکاری اسکول ہستاں یا مئے تعلیمی ادارہ ہستاں، ہاں۔ آ درا تباہی ءِ زبوحالی ءِ شکار انت۔ جی۔ تو بنیادی یک مستریں جیڑہ ہمیش انت۔ اور دومی نیمگ ءَ ما بچاریں مئے ہزارانی کچ ءَ ورنا بلوچستان ءِ جتا جتائیں دمگاں کائیں، داں کوئٹہ ءَ، خاص کر بلوچستان یونیورسٹی ءَ یا پہ بولان میڈیکل کالج ءَ ٹیسٹ دیگ ءِ واسطہ یا دگہ اسکالرشپ و ایچ ای سی ءِ کہ ہستاں۔ جی۔ تو ہمے وڑا تعلیمی ادارہ یعنی یونیورسٹیانی کمی ءَ مئے کرا کہ ہزار ءِ کچ ءَ مئے اسٹوڈنٹ کائیں نودربر پہ میڈیکل کالج ءَ یا پہ فارمیسی یا پہ انجینئرنگ ءَ، جی۔ بلے صد ءِ کچ ءَ مئے نودربر آہانی ایڈمیشن بیت تو وتی تعلیم ءَ جاری کناں۔ جی۔ بلے ہمے ورنا کہ مرچی مئے تعلیمی ادارہ ءَ وانگ ءَ آں، ہاں۔ خاص کر ما ادا وتی یونیورسٹی ءَ گندیں، بلوچستان یونیورسٹی ءَ بگندیں یا تربت ءَ، ہمے وڑا آ فیس اسٹرکچر مئے تعلیمی ادارہ ءَ، یعنی ہمے کہ سرکاری مئے تعلیمی ادارہ ہستاں، تو اشانی فیس اسٹرکچر ہمے وڑیں کہ مرچی مئے ہما نوجوان، ہما مئے ورنا کہ ادا تعلیمی ادارہ سراں، آ چمدا ہم فیس ءِ نہ بوگ ءِ سبب ءَ یا ہما مہنگائی ءِ، ہاں۔ سبب ءَ مرچی دا وتی تعلیمی ادارہ ءَ چہ درآیگاں تو پدا دیم پہ ملک ءَ روگ ءَ۔ ہاں۔ دومی نیمگ ءَ بچاریں مئے کرا ہما بنکی ہما روزگار، ہما آسراتی ما وتی چاگرد ءَ بچاریں، آہانی بازیں کمی ہستاں کہ مرچی مئے ہما مات و پت کہ ہستاں، آ وتی ورناہاں وانگ ءَ کم پہ روزگار ءَ یا پہ بارڈر ءَ یا پہ دگہ جاگہے کہ برو بکمائین و بیار، ہاں۔ ہمے وڑا بے روزگاری باز ہیں۔ ہاں۔ اور سیمی اگاں ما بچاریں، مرچی مئے ورناہانی یک مزنیں دلچسپی کم بوتاں۔ ریسنٹلی بلوچستان یونیورسٹی ما گپا کناں۔ ہاں۔ گوستگیں سالا 7500 اسٹوڈنٹ مئے بلوچستان ءِ جتا جتائیں دمگاں چہ اتکگ و فارمیسی ٹیسٹ داتا۔ جی۔ بلے اے سالاں چونکہ ما سرپد ایں، 2500 ءَ 3000 ءِ کچا مئے نودربر ادا اتکگاں پہ ایڈمیشن ءِ واسطہ۔ ہاں۔ تو یک شرح یک باز کم بوتا۔ ہاں۔ مستریں یک سبب ایش کہ مرچی مئے ہما ورنا چہ تعلیمی ادارہ فارغ باں، یک پروفیشنل ڈگری گراں، تو ما زیادہ تر وتی سماج ءِ ہما ورنا ہما گندگا ایں، وتی علاقہ یعنی وتی سنگتاں، آ مرچی بے روزگار ایں ادا۔ 4 4 سال، 5 5 سال اپلائی کناں، کمیشن ہم پاس کناں، بلے ہمے وڑا پوسٹ ءِ روزگار ءِ کمی، آ پدا چمدا واپس بنت و پدا ہمودا دیم پہ بارڈری ءَ یکے وتی دکان ءَ یا یکے بقول ڈاکٹر صاحب ءَ مئے چاگرد ءَ ہمے وڑا منشیات و آدگہ منشیات، سرکاری نشہ و بازاں اے سلیں کہ کاراں آ ہوار نہ بنت۔ بچے ما چا چیزاں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگ ءَ انت ورنانی اڑ و جنجال، ورنانی دیما کپتگیں مسئلہانی بابت ءَ۔ لازم یکے ءَ ما ذمہ وار کت نہ کنیں یا آئی سرا بہتام جت نہ کنیں۔ لازم درستانی ذمہ واری ہستیں، سرکار ہستیں، ہما نمائندانی ہستیں کہ ضلعی نمائندہ ہاں یا صوبائی نمائندہ ہاں یا مختلفیں حوالہ ءَ سینیٹر و ایم پی اے و وزیر ہاں، تو لازم آ وتی دمگ، وتی علاقہ واسطہ اسکول پچ کت کناں، لائبریری جوڑ کت کناں یا ورنانی واسطہ اسکالرشپ پیدا کت کناں، دگہ بازیں آسراتی پیدا کت کناں، بلے دلگوش دیگ بہ بی۔ و اگر نہ دومی نیمگا پدا نشہ مزنیں یک اڑ و جنجالے، نشہ ہم زیادہ ایں۔ تو نشہ چہ وھدے کہ آہاں آسراتی نرسی، وانگ و علم و زانگ یا جوانیں کار کنگ ءِ مثبتیں چیزے تو آ منفی نیمگا رو۔ تو اے حوالہ ہم چارگ کپی کہ چہ وڑیں کار کن لوٹی۔ ڈاکٹر صاحب، تو چے سرپد بے کہ این جی اوز ہم کار کنگا ہاں تعلیمی حوالہ و سرکار لوٹی نہ لوٹی آ ہم وتی جاگہ یا اختیار داریں۔ و ہمے وڑا نمائندہانی مستریں ذمہ واری استیں۔ چے وڑیں پالیسی بہ بی کہ ہر ڈسٹرکٹ ءِ تہا، لہتیں ڈسٹرکٹ ءَ ایجوکیشن دیما ایں، لہتیں سک پسماندہ ایں، مجموعی طور ءَ بلوچستان ما گپا جنیں۔ تو اگاں لہتیں سفارش تو کنے، آ چی بوت کناں تئی خیالا؟ بچہ تو پالیسی ءِ گپ کت۔ پالیسی جوڑ کنوک ورنا وت نیاں۔ وت نیاں۔ ورنانی واسطہ پالیسی ریاست جوڑ کن، جی۔ پارلیمنٹ جوڑ کن۔ ہاں۔ تاکہ پارلیمنٹ ءِ توکا اگاں ورنانی جند گون مہ باں، ہاں۔ تو آ مردم کہ استیں ورنانی اڈ و جنجالاں سرپد بوت نہ کناں۔ جی۔ یک ورنائی وتی اڈ و جنجالاں وت شتر سرپد بی کہ ہاں۔ منی اڈ و جنجال چی آں۔ جی۔ تا وت کہ پارلیمنٹ ءِ توکا گون بی، تو ہاں۔ بعدیں کہ ریاست یک انچیں پالیسی جوڑ بکن کہ ہما پارلیمنٹ ءِ توکا کہ دراہیں مردم کہ ووٹ کٹاں رواں، ہاں۔ تو آنی توکا یک چیزے پرسنٹیج پہ ورنانی واسطہ ایر بکن۔ جی۔ تاکہ ورنا ہم بیاہاں گوں پارلیمنٹ ءِ توکا، ورنا مننداں، ببخشے، ورنا وتی ہما ہرچی اڑ و جنجالاں، ہاں۔ ہما پارلیمنٹ ءِ توکا آہانا گوشت بکن۔ جی۔ بچا یک گپے چیئرمین صاحب ءَ جت کہ ورنا دنیا ءِ بدل کنوک ورنا۔ ورنا، لازم۔ پرچا کہ یک مردمے کہ وتی عمر جتا شتا، آئیگی گوما ہچ نہ بی۔ ہاں۔ اے دگنیا ءِ توکا معاشی انقلاب ہمے ورنا کاراں، کشت و کشاری انقلاب ہمے ورنا کاراں، سیاسی انقلاب ہمے ورنا کاراں، لبزانکی انقلاب ہمے ورنا کاراں۔ بچا یک ورنائی ءِ توکا ہما جوزگ بوگ لوٹی۔ جی۔ اگر جوش و جوزگ یک ورنائی ءِ توکا بہ بی، تا آئی ءَ را دگہ ہچ چیزے ضرورت نہیں۔ جی۔ آ صرف ہما وتی کارا کت کن کہ ہما کارا کنگ لوٹی۔ جی۔ بایدیں اے سرکار کہ استیں، مئے ریاست استیں، آ ورنانی واسطہ انچو کہ چیئرمین صاحب ءَ گوشت کہ آ دگہ صوبانی توکا ورنانی واسطہ سرکار ءَ پالیسی جوڑ کتگ، ہاں۔ بلے مئے صوبہ ءِ توکا تنی وھدی چوشیں پالیسی نیتکگ کہ آ ورنانی گہبودی ءِ واسطہ ہاں۔ یک شتریں کارے کت بکن۔ جی۔ تو ایشی ءَ المی ایں کہ ورنانی واسطہ یک انچیں پالیسی سرکار ءَ را آرگ لوٹی تاکہ ورنا وتی اڑ و جاں، انچو دگہ یک گپے چیئرمین صاحب ءَ جا کہ بچا یک مئے واسطہ، ورنانی واسطہ آہاں چے کتا؟ جی۔ تو ورنانا چے آسراتی دیگ بوتا؟ جی۔ تاکہ یک مردمے ءَ را تو آسراتی نہ دیے، یک مردمے وتی لاپے شوہازا شپ و روچ ہمے سسا کن کہ ما کجا چی وتی دو وہدے نانا کجا چی در بگیجی۔ جی۔ آ وتی واسطہ دگہ چی کار کت کن؟ آ را دگہ ہچ سسا کنگے موقع و وہد آئی ءَ نہ رسی۔ جی۔ آ شپ و روچ وتی ہمے دوئیں وہدے نانے درگیجگے جہد ءَ ایں۔ جی۔ تو اگاں اے آگی گوما اگاں مبی، انچو کہ من ساری ءَ گوشت کہ آ رو دگہ ہما سلکاریانی توکا کپی، ہرابیں مردمانی دستا کپی، تو آئی وجہ چی ہما چاگرد ءِ توکا ہرابی گیشتر بوان بنت۔ جی، باز جوان۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، گپ بوگیں ورناہانی تو اڑو، آہانی اڑو جنجالانی والا تو لازم ورناہانی مستری ءِ سروکی ءَ مات ءِ شکل ءَ یا پت ءِ دروشم ءَ بوتکاں یا مستریں برات ءِ یا لوگ ءِ کماش ءِ دروشم ءَ بوتکاں کہ آئی ءِ رہنمائی ءَ کاں۔ اے درائیں چیزاں چہ تو لازم آہانی ہم ذمہ واری بی کہ آہانی رہنمائی و رہشونی ءَ بکنن کہ آ دیما بیاہاں۔ تو ہمے بابت ءَ ما گیشیں گپ جنیں وتی مہماناں۔ بالاچ، انچو کہ تو شما اسٹوڈنٹ تنظیمانی رہنمائی کنگا ئے، رہشونی کنگا ئے، لازم ما ورنانی گپا ایں، مراد اش کہ جنک بچکانی دوئینانی بابت ءَ گپا ایں، بلے مخصوصاً بلوچستان ءِ خاص کر جنکانی اڑو جنجال گیشتر، پرچہ کہ جنک ءِ اصلیں مسئلہ گیشتر انت چہ بچکا، مطلب آئی رہائش ءِ معاملہ، ہاسٹلنگ، او یک جاگہ دومی جاگہ سفر، ٹریولنگ کنگ، او پدا یونیورسٹیانی توکا ہاسٹلانی بند بوگ، آہانی سرا دگہ مسئلہ، اوورآل تو جنکانی مسئلہ گیشتر بلوچانی کہ چہ وڑ گندے؟ جی۔ سر بچار، ببخشے، یک گپے ادا کہتے ہیں، ولی تو بلوچستان ءَ کائے، تو منی ہیالا ہمے جنک بچکے کہ تپاوتیں یا تمبی۔ ای واسطہ کہ بلوچستان ءَ ہما جیڑہاں کہ بچک دیمپانی کنگا، آ جنک کنگا۔ یک وڑ۔ بچار یک چیزے۔ اسٹیٹ ءِ نیمگا، وانگی ادارہانی نیمگا، ہما آسراتی کہ بچکاں دئیگ بیتگاں، مثالے، ہما آسراتی کہ بچکاں سر بیگا نہ، بلوچ چکا ہما جنکا بھی سر بیگا نہیں۔ ہاں۔ بچار مئے کرے یک چیزے ہستے کہ یک سوالے من طبقاتی سوال ءَ تو کنیں فیمنسٹانی نقطہ نظر ءَ۔ آ ایش کہ آ جنکا گوشی کسے لوگا درائگ نیلی، وانگ نیلی، فلاں فلاں۔ بلے بلوچ ءِ کرا اے چیز نیست۔ بلوچ کجام بھی پت